ብዙሓት ዝመስከሩሉ ለብዙሕ ዓይነት ጠቕመና ጨጉርና ክነውሕ ይኹን ወይን ከዓኒ ክንሕፀው ከለና ዝረግፍ ክንምሽጥ ከለና ዝረግፍ ኮታስ ለኩሉ ዓይነት ጠቕመና ማስኪ ሒዘል ክንመጽኝ ኢኹም ሰላም ሰላም ኩራት ሐዋቴ ከመይ ቀኒኹም ኣነ ሰላም እግዚአብሔር ይመስገን በወገንኩም ሰላም ኩትሊ ተስፋ ይገብር እንኳዕ በሰላም መጻኹም ኩራት ሐዋቴ ከምቲ ልሙድ نعيز تقامني ناحاتهم كتأكم يزولكوا بتلي لكن استحواتي لعبيتي هون لنا عشتن بزي قدس لخل لنا استقامنا تي أما تويل سمع خنقو لبزح عين استقامنا ناي بانانا ناي أفوكادو ماسكي كما جرنا كم نسرحو نفتي أسرار حكوس دكني حبيرنا نزنا كم زي أجيرة أدالي يعني أخو بانان حنتي أفوكادو خاني حنتي لابزين انتي نوس خلينا حنتي انقلالي نوس خلينا حنتون قلاليح غير اللاجني أخو ريوة بدحريقو زي أمس كبرنا انتاتي خاني كقور اللي انتاتي عبسيلك الريو اللخو ليهو انتاتي زي مستر ريوة بدحريقو كنسون قلنا تنتاتي ناي كاميرا خاني زلمت لالي يقر تحتكم حنتي ليس لازخونكم بتعمي ايه لسقمكا ترد انتخون تسفى يقبر كم زي اقيرنا كنت حناينا مالتيو مزي اقيرنا ويكان عسرا مالتيو ريوهم زي كرات حواتي كم زجير كنت أفرو إلا كنت كساف كريم زخون مالتيو مخنياتو تحس خلخن كي أويكن مخاد كوجقرهن أي لاغي كي لكن مالتيو رايا كساف كريم زخون تركو لكن وين كعني زخونة مسارح تدعينكن كتزونقو لكن مالتيو حزاني نشتن كتزونقو ناوزي مالتيو رايا كم زجير كن بنالواتش لي دخما خيه اللمون أو جقرهم كي يحلف كتحصاه كلخن كي أبيكن مالتين بر من انتني ولي تركيم كنا أجين كم زجير كنا حجر يسلل لكم قوة من انتني ولن إيهو كم زجير كنت تركم أرأيو أبزك عسل الدخمة من انتني ولي أو زي لخنا فرق زعمزع يولي زي دخما قاله سل عادية سل العسر قوة مالتي رأي أوزيك عني إيهو كم زي عقير كنت عسراء لكن مالتي أوزيك عني كافتين السقات كنت قمالو زيتي ناي جوغرخن كتقورالو تخيلايخن أنا خاني كافتي اللي تقمالو كم زكيرة يقورالوخو مسجاركن بدم بكيركن مستي أبوكادو زيتي حوس سبلو بدم بكيركن مالتي هو كم زكيري حوصلهم من تان أو جوجركن تأبوكادو خيدر بدم بكيركن زيتي كافتين السخات كنت جورالو تتغمالو هو كم زي عكيرة حجين أو جوجري خجبر أيه مالتي رأي جوجري بتعمي لو تنزي إن كم زكيرة خفلفل بليني أخو جيز المطاوي من تنبحث من قد خريه كنس لزد له يتميدي كينا وحمو المراي كيسل تشيليه يهو كم زكيرة خفلفل بليني أخو نازي من رجاخت وسدات ليلهم كعني جوجل كيت كنتري اتخلاي خن أو ختنبو اتخلاي خن يوتيوب كعني بوزح تساريح الله بتقرنيا تساريح الله بمارنيا تساريح الله دقاترون سريحا ولو مالتي كرات هاتي ككل مرة جواسيد كن كتقامات خلايخن بالطعمي طعمي مالتي بتشا حنتي جيزة خلتا جيزة تطعم كنت أتوخي تبلو تلاقا قامي كم دي كل الشعز ولكن تلاقا قامي تطعمال كرات هاتي بدن لخونا عينت كتقام خلخن دماني لخونا يخون مالتي بدن بكس كفلفل بلكن مالتي جوجرهن بدن بكافيلكن كساو قروت خطأت يالله لكن قروت جوجرهن مالتي كساو جافو
ምክንያቱ ቀርዋጭ ጨጉርህን ጽሩይ ተኾይኑ በቃ ጨጉርህን ከጽሩይ ይዝኸውን ማለት ጫፍ ጫፍ ኻኒ ማንታ ጨጉርህ ይህልወክን በደንብ ጌርክን ብትጠቀማሉ ብዙ ኾነ ይሆን ዘይት ተጠቅምክን ይሆን አቮካዶ ተጠቅምክን ይሆን ዳዴ ተጠቅምክን ይሆን ሁሉ ከምዚ አገርክን ከተጠቀማለክን ኩራት ሀቴ ከምዚ ጌርክን ሕሲ ተብሎለክን ማለት ጫፍ ጫፍ ይሆን ቀርዋጭ ጨጉርህን ይሆን ክሳብ ውሽጥ ተት ያለለክን ማለት ለኻፈልክን ማለት ተዘለ ለዓል ተኾይኑ ዳርጋ ዘይት ተጠቅምኩን አለ ይኹን ለውጥ ኻኒ ከትሪአይ ተኽእላን ይኹን ማለት በደንብ ኻፊልክን ከተጠቀማለለክን ኩራት ሀቴ ማለት وريهم زكيركن كتقمات خلايخن تداغاغامي تطومو خمت كل الشعب لكن لخونا عين تطمكن سحنت غيزي تغرا كل غيزي تداغاغامي هتقمالكن وين كاني بحد غيزي بخلت غيزي لو طلمت نغري يخوني مالتي افوكادو ابقران دحر زيت غناي اخاني بانانانا انقلالح بحد حاويسكن كتغورالو تخيل ايخن بدن بنياتهم اسرار حون غيزه تراخيبه كسر حلكن يكورات حواتي حصر زبللو خغينتي ميدي منتان كينو ينبر كل ጨጉሬ ይዝገብረልልኹ ግን በሐጽር መንገድ ኸሪእክን ስለዝደለኹ የኩራት حواتي ከም ተዓንቶ ዝወልኩን كتجورا خلخن كعني ولا بممشط تدعمكن بممشط كتجورا اللي تخلايخن مالتي خمس جيركن حجي كمشط يعني ناجوركن لهالخن لخن عينت كتكما خلخن من تانتي مانتا جوجري من تان كفالالة بمال مالتي خمس جيركن كتمشط تخلايخن يهو خمس جيرا مشط اللهو كالمؤرات تي ጫፍጫፉ ከምዝ ጌርክን ለሆነ አይነት ከተጠቀመ خلخن ከምዝ ጌርክን ትምሽጣለክን ማለት ካው ዝማን ታለሎ ጨጉርህን ይፋላለ እና ዘይነውህ ጨጉርህ አይለይ ተፈጥሮ ይገለት ይላል ዘይነውህ ጨጉር የለይ ክንክን ተበዚህ ወሲ ምንም ዘይነውህ ጨጉር የለይ ብቻ ተዳጋጋሚ ተጠቀማሉ ለሆነ አይነት ከተጠቀመ خلخن ተዳጋጋሚ ከሆነለው ወንበር زي نوح جوجر قلي يلين كرات حاتي زي بزح جوجر خاني يلي كهزناتي وحد ينيرو حجيكين لا بزح اللي يخد له مالتي لأن يقدم فوتو على خمت الكني حجو كاو قرايو اللي جين وحد ينيرو بالتعمي وحد نيرو مالتي كم زجير ودي يني أخو سخاتون كم زجير كن كتقامات خلايخن كرات حاتي كمزيلكن كندد لايكن ساعات كزان حد خلايخن مخنياتو تفطراو سلازخونه منم تصقم يولي مالتي انا كمزيلك لا بصراحه كتكدات خلايخن مخنياتو ጫና ልባል حنت يولي مالتي نغور بعلخن موكيركن ولا موكرو ጫና ዝባል حنت يولي ጫና ገለخيت ولا خاني ጫና ልባል يولي تحصيبه لتوسنه ساعات صنيحه كمصكني دحر التوسنة صانحي تحصيو يمزينيو كوكورات حواتي زي مسر رأيو بدحري ون رأيو بتعمي وحد نيرناتي جوجري أو قصالي ناتي ناي قدم فوتي كمي كم زنارج كمتالكني حزقينا وقاراوي غارو كوي قطامي صانحي أو قصالي كمتالكني مالتي نايلو ما انت تحستي زي اتمثل نيرات فتحون وسبسكرايب نا لايك وحدش تزهونكم كعني سبسكرايب نا غوركم بيتسونا خونو كساب حدش تحست زمصكم كرات فاتي سلام كريستوس مسكولاتنا يكون باي